ننا کل انا پیدا کروکا ءِ۔ دا مجلس ٹی تولوک آ شرف مند آتے ایلو مہمان خاص ءِ است انا حب اٹ بخیر اٹ پاوہ۔ شرف مند آک، کل آن مست ای نمے پاو کہ نن کل داڑے انت اسے کہ مچ مسنن۔ دا دنیا نا کل لائخ آک دا بارو اٹ اسہ زبان کہ تعلیم و ولفنگ ہمو زبان اٹ تننگے، ہرادے تعلیم و ولفنگ ہمو زبان اٹ تننگے، ہرادے تعلیم ہلوکا آسانی اٹ پہہ مرے۔ دا مقصد کہ ہر قوم و تعلیم و ولفنگ نا ہندنو وڑ اس جوڑنگے، ہراٹی مچٹ آن مچٹ وخت اٹی بندغ آتے جوان آن جوان تعلیم اس ایتنگے، اوفتے عمل نا میدان اٹی ہتیر۔ ہندن اسہ قوم اس نا ذریعہ تعلیم ہم ہمو قوم نا تعمیر و تشکیل ٹی بھاز گچینو کڑد اس شون کیک۔ ہندن کہ ہرا قوم تینا لمئی آ زبان ءِ ذریعہ تعلیم کی رد اٹ تینا کپس، اوفتا چنا تیٹی ہمو قومی کڑد ودی مفک، ہراکہ ہمو قوم نا بھاز ترقی نا اہم ءُ کڑد اسے۔ اور نہ اوفتے ٹی ہمو گچینیک پیدا مریرہ، ہراکہ اوفتا اسٹ انگا شناخت نا حوالہ مریک۔ مگر پریشانی نا ہیت دادے کہ ننا ملک اٹی مادری زبان نا بجائے ایلو غیر زبان آتیٹی خوانفنگک۔ دنیا نا تقریباً کل ملک آتیٹی قومی زبان ذریعہ تعلیم ءِ۔ اسہ تنیا ننا ملک ءِ، اسہ تنیا ننا ملک ءِ ہراٹی نن ایلو ملک آتا زبان آتے تینا سینہ غا تخانن اور مادری زبان ءِ نن اونا جائز انگا مقام آن محروم تخانن۔ حقیقت دادے کہ مادری زبان آ بجائے ایلو غیر زبان آتیٹی خواننگ بھاز بھلو آمخی اسے۔ ہخس کہ دا زبان تینا جاگہ غا ترقی پذیر ءُ زبان اس مرے، ولدا ہم لمئی آ زبان نا مون اٹی اودے ہچو قدر اس اف، اودے ہچو قدر اس اف۔ جاپان آنبار انگا چنکا ملک ئنا ترقی آن امریکہ و یورپ ہم گڑینگانو۔ چین ءِ ہم ہربو، ہرا ظالم و جابر انگا ملک آتا خن تیٹی خن شاغسا ترقی کرسا ہنا۔ انت عظیم و شان انگا ترقی غیر ملکی زبان اٹی تعلیم نا منت وار ءِ؟ نا، اسل نا۔ جاپان اٹی جاپانی زبان ذریعہ تعلیم، چین اٹی چینی زبان اوفتا ذریعہ تعلیم، اوفتا ترقی مون مستی ہننگ نا راز ہم ہندادے، راز ہم ہندادے۔ اواری ٹی نا زندگی ءِ ہنین، کنا دم دمے ہر گھڑی ءِ ہنین۔ براہوئی بلوچی زبان ءِ ننا، ننا تو لمئی آ دوی ءِ ہنین۔ زبان اٹ ہنین، ہیت اٹ ہنین، گدان اٹ ننا روشنی ءِ۔ شرف مند آک، ہیت دادے کہ چنا ہراتم ہیت کننگ ءِ ہیل کیک تو اودے اونا ارانا چنکا بھلا کل تینا مادری زبان ءِ ہیل ایترہ۔ ہراتم دا چنکا چنا بھلن مریک تو مادری زبان آن بیدس پین ہچو زبان اس پہہ مفک۔ ہراتم دا چنا اسکول ٹی داخل مریک تو دادے بھاز بھلو پریشانی سے تو مون تروئی تمک۔ دا چنا نا ابتدائیہ دور صرف اردو، انگریزی، عربی ہیل کننگ ٹی ضائع مریک۔ اگہ مادری زبان اٹ تعلیم مسکہ تو دا چنا نا بھاز بھلو وخت اس بچت مسکہ اور بھاز کم وخت ٹی دا چنا بھاز مون مستی ہناکہ۔ مگر بدقسمتی نا ہیت دادے کہ ننا ملک ٹی مادری زبان تو تینا جاگہ غا قومی زبان ہم داخہ توجہ اف۔ ننا دفتر آتیٹی، ننا اسکول آتیٹی، ننا عدالت آتیٹی، یعنی کہ ملک ئنا ہر دفتری کاریم ٹی انگریزی شامل ءِ۔ ننا کہ ہرا بھلا بھلا لیڈر آکو دا تینا خن تے ایلو ملک آتے شاغر کہ ہر ملک ئنا دفتری کاریم اونا قومی زبان اٹ مریک، مگر ننا مخلوق نا زی آ انگریزی نا جن ہندن سوار ءِ کہ مادری زبان تو تینا جاگہ غا نن قومی زبان ءِ مست آن درین۔ شرف مند آک، غرض دادے کہ مادری زبان نا تعلیم اٹ ننا طالب آک ایلو غیر ملکی زبان نا وزن آن آزاد مریرہ، ایلو ہر وڑ ئنا علم و ہنر ارزانی اٹ حاصل کیرہ۔